هٿ گهڙائي ڏي سو ڏيڙي الله لڳي راڻا. نٿ جوڙائي ڏي سو ڏيڙي رام لڳي راڻا. راڻا تون مان لک ٿيندا راڻا تون مان سڀ ٿيندا. او تون ته مامن جي ڪلهي تون ته چاچن جي ڪلهي. امان ڪي پئي ڳائين اڄ ڪهڙي خوشي ٿي آهي اتنا. اي صدقو ٿيان ته اتان ٽيڪرا بس تنهنجي يادگيري آئي سو مڙئي دل نا پئي خوش ڪريان. امان منا ياد ڪيو ته هون آئي گيو. امان اي اي لي پئسا. منا پاڻي ڏي اڃ لڳي آهي. ججهو مهينا ڏيڪري نا پاڻي. نيلي او نيلي ڀائي نا پاڻي ڏي. امان اڄ مانجو مهينو ڀرجي گيو پگهار ملي آهي. ڀانيان منا ته اهي پئسا ڏيکي ڊپ ٿو لڳي. نيلي تون الڪو مڪر ڀڳوان ڀلي ڪر تو. ها ڏيڪري ڀڳوان ڪرسي مانجي گلاب تي ڏکيو ڏينهن ڪو آئي. ڀايا نه ته اي وڏي پٽيل جي نيت صحيح ڪو ٿي لڳي. ائين نه ٿئي گنگا اسان نا نه ملي مرڳو تون به جائين. ڏيڪري اڄ ته نه ڪو ٿيو آهي ڪهڙي ٿي وائي ڪرين. اهڙا ٻول زبان سين م ٻول. امان هون ته ٻول ٻولان ايئن را ليتي چوان جيڪو اپڻي ڀائي نا ڪو ٿو بخشي اوئي نا اسان تي رحم ڪو آهي. نيلي هون سڀ سمجهان ٿو. وڏي پٽيل مين سان چالاڪي ڪرڻ ري ڪوشش ڪئي ته پڇي هون. پڇي هون، پڇي هون، پڇي هون، پڇي ڪي ڪرسان؟ اپي غريب هووي نا، ڏڌو ڏڌ ٿڻا ۾ ڪو آهي؟ ڀايا نقصان ٿي جائي. اوهين کان اڳ ۾ ڪو بلو ڪرڻو پئسي. نيلي تان جي بات صحيح آهي. پڇي اسين غريب ڪي ڪرسان. پر هون هيڻا مٺو زهر ٿي پٽيل ۽ آتم نا ختم ڪريس. ننڍو پٽيل مين سان صلاح ۾ هو. آتم نا ختم ڪرڻ ضروري آهي. سڄي شرارت نا منڍ اهو آهي. ائين نه ٿئي وڏو پٽيل وري ڪا ٻيجي فرمائش ڪري. آتم ۽ پٽيل جيڪا کڏ کوٽين پيا اووي ۾ جلدي آپ ڪرسي. منا ٿورو صبر ۽ سوچ سان ڪم لهڻو آهي. ڏيڪرا جيڪو ٻئي لاء کوٽي اهو آپ اووي ۾ ڪرسي. تون صبر ڪر. ڀڳوان صبر واران سي ڀيڙو آهي. اڀي الڪو م ڪرو، هون جلد آڀاري دل را ارمان پورا ڪري. همي هون سمهان ٿو، منا رات چوڪي ڏيڻي آهي. سارنگ سائين! مانجي مرضي آتم نه کڻي آڻڻ ري هتي، پر اڀان اووين نه موڪل ڏئي ڇڏي. سوڍا، همين آتم نه سڌريو نه، پڇي هي تان جي دل ري مراد به پوري ڪرسان. سارنگ سائين، آتم ري ته خبر ڪو آهي، باقي ٻي جا امرادا ۾ سڌري جاسي. ڀڳڙي را هٿ لڳا آهي، گهڻا ڏينهن ياد ڪرتي. ڀڳڙو مارڻ ۽ کارڻ کان سوا ڪو ٿو ڇڏي. هل نانگن جون شاديون ڦوڪن تي. اسين ڀيڙا هتا نه ته دنا او سوير چٽڻي ڪري ڇڏيان ها. لالو ايڏو مڙس ماڻهو ڪو هان، گهڻو لڙ نه هڻ، ڄائين نه. هه مڙس ماڻهو، چپ ڪر، ڄائين نه ڪن واري. اي هو ڪي پيو ڏيکان، ابي ٿوري گهڻي بات تي ورسو، پڇي ڪي ڪم هلسي. ايئن نه اٿ، آپس ۾ وڙهائڻ لاء ري. ڪو آيو. اپي آپس ۾ ورسو ته دشمن نا موقعو ملسي. اسين بابا ڪمزور ٿي جاسان. اسين ڪمزور ٿي گيا ته پڇي اي راڄ ري غريبان رو پڇي ڪي ٿيسي. اڙي چريا اسان نا ملي ڪري سارنگ سائين را هٿ مضبوط ڪرڻا آهي. سارنگ سائين را هٿ مضبوط ٿيا ته اي ظالم ري ڪاري رات ختم ٿيسي. پڇي اسان عزت ري زندگي گذاري سگهان ٿا. مانجو ڏوهه ڪو آهي؟ پهرين لالو تيز ٻوليو. سارنگ سائين، غلطي مانجي آهي، اڳ ائين ڪو ٿئي. ڀڳڙا، منا معاف ڪر. همين هون تيسي تيز ڪو بولا. لالو، تون مئي سي وڏو آهي. همين هون تانجي بات دل ۾ ڪو ڪران. سارنگ سائين، همين اين خوشي ۾ محفل ٿي جائي. محفل؟ پر محفل ۾ ڳاسي ڪوڻ؟ سائين، لالو نه سرمند را ڪلام جام ياد اهي. ننڍي هوندي مال ۾ گهڻو ڳاتو ٿو. لالو ڪلام ڳائي ۽ ڀڳڙو ڊانس ڪرسي. ڀائي پڇي ته واه واه ٿي جاسي. اٿو همين دير م ڪرو. هل تون ميسي م ٻول اپڻو رستو لي. گنگا او گنگا سڻ ته سهي. مون ڪون ٿي سڻان تيسان ٻولڻ بند. آخر مانجو ڏوهه ڪهڙو آهي؟ تان جو ڏوهه آهي ته ته تون ميسان پيار ڪو ٿو ڪرين. ايتنا ڪي ڪيو؟ مون تيسان پيار ڪو ٿو ڪريان. پڇ تون ميسان ڪالهه ملڻ ڪو آيو؟ اري چري تنا ته خبر آهي هون پٽيل رو نوڪر آهان. ته پوء تون ڀلي نوڪري ڪر هون جاوان ٿي. گنگا گنگا. بس منا معاف ڪر اڄ کان پٺي ائين ڪو ٿئي. ڀڳوان ري. پٽيل سائين جي شادي گنگا سان ٿي سگهي ٿي. پڇي مانجي شادي ليلي سان ٿيسي ته ڪهڙو ڏوهه؟ هون ايڏو عمر رو وڏو ته ڪو آن، پٽيل سي ته ننڍو آن. مانجو ڦٽل گهر آباد ٿي جاسي. پوء ڏينهن پٽيل سائين سي بات ڪري. اڄ پري ڪري جائون، ڪي ٿو ڪهي؟ نيلي رو سڱ گلاب سي ڏي، پڇي گلاب نا اهڙو اشر ڪريس، ياد ڪرسي. آتم، ڪي پيو سوچين؟ گلاب راهه ۾ تنهن ڪي سوچيو آهي؟ پٽيل سائين گلاب نا پگهار ڏني، گهر ڏيئي آيو، هيڻا خوش آهي. آتم، گهوٽا م کائو، ڪي آهي تان جي من ۾، صاف بات ڪر. پٽيل سائين هيڻا گلاب نا ڦاسائيس ته پڇي او منا نيلي جو سڱ ڪو ڏي. اڙي چريا، جيڪو گنگاري ڪري نيلي ري مڱڻي ٽوڙائي سگهي ٿو، او گنگاري ڪري اپانا نيلي رو سڱ ڏي ڇڏسي. ڪيڻ جاسي تون، صبر ڪر. پر گهڻو دٻاء م ڏيان. ڪٿ ڊيوٽي م ڇڏجانء. اڙي چريا، نه ڏيسين ته ڪيڻ ڪرسين؟ همي اپان کان سوا اويري ٻيجي ڀوا ڪي اهي؟ هيڪي بات سڻ، تون اوي سي بات چور. اويرو رخ ڪي اهي؟ پڇي جو سان. پٽيل سائين، اپان سمون ڪو ڪڇي. مين سي ماڳي ڪاوڙ ڪري ته پڇي. ٻٻر مٿي پڄڻ ويلا ڪجهه ڪنڊا هٿ لڳسي. اويري ڪاوڙ سهيس تڏهن ڪم ٿيسي. بات ته باري لکري آهي. هون بات ڪري جوء ڪي ٿو ڪئي. چوکيو ۽ ڪيول ڪيڻ گيا. اونهارو خيال ڪر ڪٿي سوڍي ۽ سارنگ سي ملي نه جائي. سائين ابا ڌاٻو ڏنو مرڳو ڊپ ۾ آئي ڪو ٿا. اونهانا ڌتاري ليا اتاڪري ڪم تي لڳا. صفائي ٻيجي ڪري. هون ٿڪو هان، آرام ٿو ڪران. جوکڙ ڪر جانيئڙو منارڻ ۾ رلي جائي. هڪ اهڙو سڄڻ منهنجي جانيئڙين سمجهائي. هڪ اهڙو سڄڻ منهنجي راڻين سمجهائي. جوڳڻ ڪري جانيئڙو منا رڻ ۾ رولي جائي. هڪ اهڙو سڄڻ منهنجي جانيئڙين سمجهائي. هڪ اهڙو سڄڻ منهنجي راڻين سمجهائي. جوڳڻ ڪري جانيئڙو منا رڻ ۾ رولي جائي. هڪ اهڙو سڄڻ منهنجي جوڳين سمجهائي. ڏيڪري، اهي مڳا تان جي ابا سڻيو نه ڇرڪي جاسي. پڇي اوهرا شڪ وڌي جاسي. اما، اڳي وري ڪهڙو ابا گهر ۾ مٺو ٿو ٻولي. اوهي نه موئي آتم اهڙي پٽيا پڙهائي ڇوڙي آهي. ڀانئين ٿو اڄ ئي پٽيل نه تان جو سنگ ڏيان. پڇي بيجو ڏينهن ٿئي. اما، جڏهن ابو ڏيڪري ري جذبا رو قاتل ٿي جائي، پڇي ٻيجا تي ڪهڙي ميار؟ ڪي تان جو ابا ائين ڪرسي، پڇي تون اوري بات قبول ڪريس؟ اما، جيسين مان جي جسم ۾ روح آهي، هون ائين موئي کڳي نه قبول ڪو ڪران. اوئي نه موئي پٽيا پڙها ڇوڙيء. مانجي ڏيڪري نا ڪهڙي ٻئي پٽي پڙهائين؟ مانجي ڏيڪري، مانجي ڏيڪري، رڳو گنگا توهان جي ڏيڪري، مانجي ڏيڪري ڪو آهي؟ مانجو اوهي سان ٻولڻ تنا ڏکيو ٿو لڳي؟ تون ته هر بات رو غلط مطلب ٿي ڪڍين. هون ڪڏهن ٿو ڪهان توهان جي ڏيڪري ڪو آهي؟ تون ٻولي يا نه ٻولي، ايئن سان فرق ڪو ٿو پئي. اسان نه ٻيسڻ ڏيسي ته ٻيسون، نه ته ڄائي ٻيجا ڪک وسائون. جائو، جائو وسائو ٻيجا ڪک، منا پرواهه ڪو آهي. اڳي وري ڪهڙي تون مان جي خدمت پئي ڪرين، تون جاسي ته مني روٽي ڪو ملسي. تون هيڻا آتم ري ڦوڪا تي چڙهيل آهي. ٻيجا را محل ڏيکي اپڻي جهوپڙي مٽاء. ڪمرا 80 ٿي سا. منا ذر ذر آتم پٽيل رو مهڻو ٻڏي. آتم ڪهڙو به آهي گلاب نا چڱو آهي. اوتي اپڻي ٻي ڏئي پڇي ڦري گيو. ڪير ڪتو چڱو آهي اهو ته وقت سڻاسي. ماڻهوء نه اپڻي جڏي سي هلڻ کپي وري به گلاب ڪم آسي. منا گلاب ري غرض ڪو آهي. تنا ته تون منا ٿي ڏي. هيڻا گلاب وڏي پٽيل نا هنج ۾ ٻيٺو اهي. منا ته لڳي ٿو گلاب نيلي رو سڱ وڏي پٽيل نا ڏي سي. ابا او ابا تنا اهي پلاند اهي ماٺ ڪرو. ڪهڙي لا ٿا ٻيجي نياڻي را نا ليو. ڏيڪري هون ڪي ڪران تان جي ماري زبان نا ڪو تالو لڳي. هون ته جنهن وقت ٿا گهر ۾ آئون ماڻي ته روٽي حرام ٿي ڪري ڇڏي. منا ڪو ٿو ڪهي، گنگا مري بچي آهي، پر تنا ماٺ ڪو آهي. ڀڳوان ڪري تاني زبان نه تالو لڳي. ها ها گنگا ته مري بچي آهي، اوهي کان پوء تون رڳو گيتا پئي پڙهين، ڀڳوان رو شڪر پئي ڪرين. اما او اما ڀڳوان ري واسطي همي ماٺ ڪر. ابا نٿو ماٺ ڪري ته تون ماٺ ڪر. ڏيڪري تون بات نه سمجهين ڪو ٿي. تانجي ابا نه هون ٿي اڙکا هون. زندگي ۾ ايئي ڀيڙي ڏني اي. اما ابا نه روٽي ته کائڻ ڏي هان. ڏيڪري هيڻا هت روٽي ڪو کائي. اوري دماغ ۾ وڏي پٽيل ري سڙبي روٽي پئي ڦري روٽي. گلاب، مين تنا اڄ ياد پئي ڪريو. ٺيڪ ڪاڪا، خير اٿو؟ گلاب، تحسين اڄ هڪ ضروري بات ڪرڻي آهي. گلاب، تون ها ڪريس ته مانجو ڀلو ٿي جائي. ڪاڪا، تن اهڙي ڪهڙي بات آهي؟ مانجي ها ڪرڻ سين اڀارو ڀلو ٿيسي. گلاب، ڪافي وقت کان مانجو گهر ڦٽو پيو آهي. تون جي مان تي ور ڪرين ته پنهنجو گهر ٺاهينداسين. هونء باري بات سمجهان ڪو ٿو، کلي بات ڪرو. گلاب، مانجو مطلب آهي تون منا نيري رو سڱ ڏي، هون شادي ڪران. اي بات ميسي طئي ڪري آهي ڪاڪا. تان جي جڳهه تي ڪو ٻيجو هوئي ها ته هووي نا گوگو ڏئي پورو ڪران ها. اڄ کان پڇي تان جي زبان تي نيلي جو نانء نه آهي. گلاب، مين ڪڏهن ڀڳوان رو سڀ ڪجهه آهي. هون نيلي نا خوش رکي. اي ڪاڪا تم اپڻي زبان نا تالو ڏي. تنها ۾ ڪيو زبان تي نيلي رو نانء نه آهي. نه ته هون تان جي زبان نا هميشه لا تالو ڏئي ڇڏيس. گلاب، سمجهڻ ري ڪر، جذبات ۾ مه ٿي. ڪاڪا منا سمجهائڻ ري تنا ضرورت ڪو آهي. پوڙها کڳا، تون نيلي ري ابا جيڏو آهين. همي شادي رو مه سوچ، اپڻي قبر رو سوچ، قبر رو. هون ايڏو وڏو ڪو آن، اي اڇا وار مڙئي ايهين ڪري آيس. تون وڏو يا ننڍو، ايهين سامان جو مطلب ڪو آهي. گلاب، هون تنها جوئس. خبردار ڀڄڻ ري ڪوشش نه ڪريان. اڙي ابانا ڪيو گهر جهلو وري هت ڏاڍا مڙس ٿي ڦرو پيا. سارنگ سائين اسان ري بات سڻو پڇي جيڪا سزا ڏيو اسان نه قبول. ها سارنگ سائين پڇي ابين جيئن ڪهسو ايان ڪرسان. اري ابين ته وڏي پٽيل ري پڇري هلو ٿا نه ايئن ڪو ٿا سوچو ٻيجهيرو گهر به برباد ٿيسي. سارنگ سائين موڪل ڏيو ته ايا نا ڏيون ساٽو. ايئن نا هون ساٽو ڏيس. منا ايرا زخم ڏنل ياد هين. نه سوڍا نه، پهرين ايراري بات سنا، پڇي ڏيکان ٿا. ها سڻائو، ڪي ٿا ڪهو؟ سارنگ سائين، اسان نا جيڪو قسم ڏيزو کڻي جاسان. اڄ اسين هتي وڙهڻ جي نيت سان ڪو آيا. ها سائين، ڪيول صحيح ٿو ڪهي. اسين وڏي پٽيل سين بيزار ٿي ڳيائون. اسان ۾ وڙهڻ جي همت ڪو آهي؟ جت به جائون موچڙا کائي واپس آئون ٿا ۽ پڇي وڏو پٽيل به اسان سان ڪٽي ٿو. ڪلهه ته مرڳو اسان نا اوطاق تان تڙي ڇڏيو. اڀي سڻائو اٿ پٽيل نه ٻيسڻ ڏي ۽ اٿ اڀي ڪهو ٿا نه آئو پڇي اسين ڪيڻ جائون. سارنگ سائين، منا ته اها بات ۾ رولو پيو لڳي. سارنگ سائين، اي اسين سين چال ڪرسين ته جاسي ڪڻ. ايان نا هڪ ئي لاما رهسين ختم ڪر ڇڏيس. ٺيڪ آهي ابا قسم کڻيو آهي اسان ايان مٿي اعتبار ٿا ڪران همي ابا نا وڏي پٽيل ڀيڙا رهي اسان نا سڄا سماچار ڏيڻ آهي ها اٿ ڪي ڪي پيو ٿئي. هڪ ئي بات سڻ چوکيا ايڪ بات بي چالاڪي ري ري ڪوشش ڪي اي سوڍو ابا نا ڪو بخشي. سوڍيرو سر سارنگ مٿي قربان اهي. نه سارنگ سائين نه، اسان نه ڀلي مندر ۾ ڏي هلو، اٿ اسين ابانا پڪ ڏيسان. پڇي ٺيڪ آهي ابي جائون ڀڳوان ڀلي ڪرسي. سوڍا ايان نا چانهه پاڻي لاء پئسا ڏي. دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سرڙو سلامت هجي. دنيا بچي نه بچي، ابارو سر بچي. بات جٺي. ماڻهو ۾ اٺي. هليا.